وڃي سڱ ڪن، نياڻين کي ٻڌائين ته هي تنهنجو گهوٽ آ. فلاڻي نياڻي فلاڻي کي، فلاڻي نياڻي کي فلاڻي کي، نياڻي کي گار ملي، ان کي گهوٽ ٻڌايو ويو، ڇهن مهينن کان پوء ڦري ويا، ڪونه ڏيندس، وري ٻيو گهوٽ، اها سستي آ نياڻي، نياڻي کي عزت سان راڄ ٿا ڪريو، هر سال ان کي نئون مڙس ٿا ڏيکاريو، خدا جو خوف ڪريو. نياڻي نماڻي آ، نياڻي جي وڏي عزت آ. ٻڌي ڇڏيو، نياڻي جيڪڏهن ماء آهي ته ان جي پيرن ۾ جنت آ. ها، نياڻي جيڪڏهن زال آ ته تنهنجي عزت آ. ها، ٻڌي ڇڏ، جيڪڏهن نياڻي تنهنجي ڌيء آهي ته مبارڪيون هجن، تنهنجي لاء جنت آ. ها ها. حضرت موسيٰ عليه السلام الله سائين کي عرض ڪيو، او منهنجا رب! تون جيڪڏهن ڪنهن ٻانهي تي راضي ٿي پئين ته پوء ڇا ڪندين؟ الله تعاليٰ فرمايو، او موسيٰ! جيڪڏهن ڪنهن ٻانهي تي راضي ٿيندو آهيان ته ان کي نياڻي ڏيندو آهيان. وري الله جي نبي فرمايو، او منهنجا رب! جيڪڏهن اڃا به وڌيڪ تون مهربان ٿي پوين ته پوء ڇا ڪندين؟ چيائين، موسيٰ نبي جيڪڏهن اڃا به مهربان ٿيا ته وري پوء ٻي نياڻي ڏيندوسينس. الله سائين ته ائين ٿو چوي، تنهنجا الائي ڪهڙا فيصلا آهن. ها ها رسول الله صلي الله عليه وسلم فرمايو، عائشه! جي منهنجا سائين! او عائشه! جنهن کي رب ٻه نياڻيون ڏنيون پوء انهن تي راضي رهيو. پوء انهن جي پرورش ڪئي، ڪمائي، سور کائي انهن کي کارائين. پوء جڏهن وڏيون ٿيون تڏهن انهن کي وري سڱ ڏنئي، پرڻائي، تربيت ڪئي، انهن کي حق ڏئي روانو ڪئي. منهنجا دوست قدر ڪجو، مائٽن جو قدر ڪجو. هڪڙو همراهه ٻيو مقام ۾ اچي بابي جي قبر پڪي ٺاهرايان. بابي جي قبر تي ڪا سٺي چادر چاڙهيان. بابي جي قبر تي ڪو پٿر هڻان. جي مقام ۾ ويو ته هڪڙي قبر جي مٿان ننڍڙو معصوم ٻار قبر جي مٿان ستو پيو آهي. ڀاڪر قبر ۾ وجهيو. رڙيون پيو ڪري روئي پيو، او بابا، او منهنجا بابا، هاڻي اٿ، بابا اٿ، سائين چيو آ ته سڀاڻي ڊريس به پائي اچجئين، اسڪول جي في به کڻي اچجئين. بابا ڪير مون کي پئسا ڏيندو؟ بابا ڪير مون کي وردي وٺي ڏيندو؟ بابا في جا پئسا آئون ڪٿان آڻيندس؟ هو جيڪو قبر پڪي ڪرائڻ ويو هو، سو ڊوڙي آيو، اچي ٻچي کي ڀاڪر وڌي. چي ابا مون کي پڻهين موڪليو آ، بابي ڊگهي سفر تي ويو آ، دير سان ايندو، هل ته توکي وردي به وٺي ڏيان، توکي فيس جا پئسا به ڏيان. ان ڏينهن هن جي دماغ ۾ ڳالهه آئي ته بجاء قبرن کي پڪي ڪرڻ جي سٺي ڳالهه آ ته پاڙي جي مسڪينن جي سار لهون، پاڙي جي يتيمن جي سار لهون، پاڙي جي بيواهن جي سار لهون. الله جي رسول فرمايو، ٻه نياڻيون پرڻائي روانيون ڪئي، محمد ضامن آهي جنت رب کان وٺي ڏيندس. اما عائشه ڏٺو ته اڄ رحمت للعالمين جو دريا جوش ۾ آهي، چئي سائين جيڪڏهن نياڻي هڪڙي هوندي ته پوء؟ پاڻ فرمايو، عائشه جيڪڏهن هڪڙي نياڻي آ ان جي خدمت ڪئي، ان کي سنڀالي وڏو ڪري حق ڏئي پرڻائي روانو ڪئي، ان هڪڙي نياڻي جي پيء ۾ به آئون ضامن آهيان. نياڻي جيڪڏهن ڌيء آهي ته تنهنجي لاء جنت آ. ها ٻڌي ڇڏيو. جي نياڻي تنهنجي ڀيڻ آ ته پوءِ محبت ۽ شفقت آ.